بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، اللهم اغفر لنا ولشيخنا وللسامعين أجمعين. فقد قال مصنف رحمه الله ونفعنا بعلومه في الدنيا والآخرة، ودليل الرجاء قوله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. ودليل التوكل قوله تعالى: وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين. وقوله تعالى: ومن يتوكل على الله فهو حسبه. ودليل الرغبة والرهبة والخشوع قوله تعالى: إنهم كانوا يسارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين. ودليل الخشية قوله تعالى: فلا تخشوهم واخشوني. بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال المؤلف رحمه الله: ودليل الرجاء قوله تعالى: فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. تو انچو کہ ما امام صاحب ءِ کتاب وانگا ایں اور پیسری درو عبادت کجام یا گوشاں اور عبادت ءِ ادلہ چہ قرآن ءَ آورتگاں اور دیما انشاءاللہ دگہ ادلہ ہم پیداگاں۔ دلیل الرجاء، رجاء یعنی امید، امید کشگ۔ تو امید کشگ ہما چیز تہا کہ آئی ءِ قوت و طاقت ایوکا اللہ ءِ کرا انت، کسی ءَ نہیں، عبادت، اے عبادت۔ اور اشی عبادت دلیل چی ایں؟ اللہ جل جلالہ فرمائنی: فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا۔ فمن كان يرجو لقاء ربه، ہر کس کہ امید داریت لقاء ربه، اللہ جل جلالہ ءِ ملاقات، فليعمل عملا صالحا، نیکی عمل بکا۔ اور نیکی عمل تہا ولا يشرك بعبادة ربه أحدا، اور شرک مکا اللہ ءِ عبادت تہا وتی رب ءِ أحدا، کسا، کسا شریک مکا۔ تو اے آیت ءَ دو سے چیز معلوم بیت۔ اولاً ہمشیں کہ رجاء اور امید، نے رجاء چیزی تو امید کش کاریے کہ اے بیت، ہمائی ءِ بیگ ءِ انتظار کنگ، کار ءِ بیگ ءِ انتظار کنگ، اشی ءَ گوشاں رجاء، امید۔ مثلاً تو دعا کو اللہ ءِ کرا، کہ اللہ من شفا بدے، بیمار ہے، تو اے شفا ءِ امید ءَ تو نشتگے کہ من شفا رسیت، اشی ءَ گوشاں امید۔ تو اے وت عبادت ہے، اے وت عبادت ہے۔ مثلاً کہ گوشی کہ اللہ من جنت ءَ ببر، اور پدا ہمے امید تہا ایں کہ اللہ من جنت ءَ با۔ ہمے امید تہا ایں چہ اللہ کہ اللہ من جنت ءَ با۔ یکے دعا کن اور پدا ہمے امید تہا ایں کہ اللہ منی اے دعایا قبول کن، اللہ منی دعایا قبول کن۔ تو ایشی ءَ گوشاں امید، یعنی رجاء، شر نا؟ تو اے عبادت ہے، اے عبادت ہے۔ تو ایشی دلیل ہمشی کہ قرآن مجید ءِ اے آیات اور بے دگہ باز آیات ہیں۔ ایک آیت امام صاحب ذکر کتا کہ ہر کس امید داری چہ اللہ، امید اللہ رب العالمین ءَ چہ بداری۔ تو اے عبادت اور شی شرک ہما وقت بیتیں کہ تو امید کشے بغیر چہ اللہ دگریا، ہما چیز تہا کہ آئیا قدرت نیست، ہما چیز تہا کہ آئیا قدرت نیست ہیں، تو ہنگا چاہیے چہ امید کشے، اے شرک توکا کہتے ہیں۔ تو ادا یکے ہمشی کہ اللہ چہ ہر کس امید کا، امید، رجاء، ایشی ءِ لازمی نتیجہ ہمشی کہ تو عمل بکن۔ بغیر عمل ءَ امید کشگ ای ہوں غلط ہے۔ نیکی نہ کن، عمل نہ کن، توبہ نہ کن، استغفار نہ کن، دعا نہ کن، اور خالی امید کن اللہ چہ، اے ہشکیں، اے صحیح امید نہیں، اے رجاء نہیں، کرے نا؟ تو فليعمل عملا صالحا، اللہ گوشی پدا رجاء چہ بعد مردم عمل صالح بکن۔ و نی اللہ رب العالمین ءَ چہ امید بکشی کہ اللہ ای عملاں قبول کن۔ چہ آخر آیات آخر ءَ ولا يشرك بعبادة ربه أحدا۔ اے اشارہ اے نیمگا کہ اے عمل صالح یا امید کشگ اے عبادت ہے۔ ولا يشرك بعبادة ربه، اے عبادت ہے۔ تو وتی اے عبادت تہا کس شریک مکن۔ کسا شریک و شریدار مکن۔ تو اے رجا و امید یستے ہما ٹیم قبول بیت کہ آئی توکا آئی گوما عمل بہ بی۔ دیما اللہ جل جلالہ فرمائے، امام صاحب فرمانی کہ ودلیل التوکل قوله تعالی۔ دومی دگہ عبادت ہستیں کہ آ توکل۔ توکل اے ہوں یک عبادتے اور اے اللہ رب العالمین چہ بہ بیت۔ تو رجا یعنی مطلقاً شرک نہیں، بلکہ ہما وقت رجا امید شرک بی، ہما وقت کہ تو امید کنے غیر اللہ چہ ہما چیزا کہ بطور عبودیت کہ آئی طاقت نہیں، گنجائش نیست۔ اے شرک توکا کہ مثلاً تو رو قبر کرا، صاحب قبر، اور آئی چہ امید کشے کہ اے منا شفا دا، اے منا برکت دا، اور اے منا بچارینیت، منا رکینیت چہ مصیبتا۔ اے وڑیں امید شرک۔ اچھا، دیما توکل ہے۔ توکل ہم اے دل عبادت ہے۔ یعنی مومن مسلمان دل ہنچو بیت، امید آئی مکملیں اللہ جل جلالہ چہ بی ہر وقت، ہر چیز تا امید چہ اللہ بکشی کہ اللہ رب العالمین آئی کارا شر کا، اللہ رب العالمین شفا دا، اللہ رب العالمین مدد کا، اللہ رب العالمین دعایا قبول کا، اللہ جنتا با، اللہ منا اجر و ثواب دا، ادرو امید۔ اے اوکا مومن دل تعلق درو اللہ رب العالمین گوما بیت۔ دلیل التوکل، توکل آئی دلیل چی ہیں؟ عبادتی۔ اللہ جل جلالہ فرمانے، وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين۔ وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين۔ توکل معنی ہمشی کہ انسان دل تعلق گوں اللہ بیت اور وتی معاملہ درست اللہ رب العالمین حوالہ بکن تو یلا بکن۔ یعنی درست بھروسہ مکمل آئی اللہ جل جلالہ سرا بی۔ ہر چیز تہا یہ بھروسہ اللہ سرا بی مکمل۔ اور اللہ چہ دل تعلق دارگ اور اعتماد کنگ، یہ چیز یہ فائدہ تہا کہ من چیز فائدہ رسی، بلے توکل اللہ، اعتماد اللہ سرا بی۔ اور ہمیں پیما کہ ہستیں ضرر اور نقصان اچ تو شے بچے اور اشی توکل و اعتماد مکمل اللہ سرا بی کہ اللہ منا بچارینی تو اللہ منا کہ ہستیں منی کاراں پورا کا۔ تو اعتماد و توکل اشی تعلق ہوں دلان۔ زبان ہمینچو ہے کہ گوشی ما اللہ سر توکل کتا، بلے حقیقتا اے دلا توکل نیست اللہ سرا، اور آئی توکل و اعتماد درو وتی جند سرا ہیں اور وتی نفس سرا ہیں، وتی اسبابان سرا ہیں، تو اے توکل پوریں توکل نہیں گڑا۔ توکل بلکہ علماء گوشن کہ دین اے عبادت مستر منزل ہے، عبادت مستر منزل ہے، بلکہ دین نیم ہے، دین نیم ہے، نیم دین ہے۔ چونکہ اللہ جل جلالہ گوشی، إياك نعبد وإياك نستعين۔ ادا علماء، ابن تیمیہ رحمۃ اللہ علیہ گوشی، اوشی کہ قرآن درست کیسے توحید ہے، اور قرآن مجید درست خلاصہ سورہ فاتحہ توکا ہے۔ درست سورہ فاتحہ تا خلاصہ پورے قرآن مجید ہے۔ آئی توکا بیان ہے۔ اور پدا سورہ فاتحہ تہا پدا إياك نعبد وإياك نستعين، اے درستیں پدا اے خلاصہ ہے۔ اے درستیں پدا سورہ فاتحہ پورے قرآن خلاصہ ہے، یعنی دین خلاصہ ہے۔ تو یکی عبادت ہے تو آئیے توکانے اللہ واسطہ، اور دومی استعانت ہے۔ استعانہ یعنی اللہ چہ مدد لوٹگ اور توکل اللہ سرا کنگ، امید چہ اللہ دارگ۔ اے درستیں عبادت کہ ہستیں دیگہ قلبی درو اے استعانت توکا کائیں، اور استعانہ یعنی اے تو بگو عبادت واسطہ جسرے، پہلے۔ یعنی ہر چہ عبادتی بغیر استعانت اللہ ہیگا تو کت نہ کنے۔ چہ مست إياك نعبد، اللہ تئی عبادت کنے، بلے پدا چہ تو مدد لوٹے۔ ہمیں عبادت کنگ تہا اللہ چہ تو مدد لوٹے۔ تو توکل و اعتماد یک بلاہیں عبادتے۔ ادا اے آیت اللہ جل جلالہ فرمائے، وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين۔ وعلى الله، اللہ سرا ایوکا۔ اچھا، ادا اے جار مجرور وغیرہ اے پیسرا آورتا، یعنی خاصی دلیل ہے۔ وعلى الله، یعنی ایوکا اللہ سرا۔ ہاں، تو فتوكلوا، اعتماد اللہ سرا بکنے ایوکا۔ إن كنتم مؤمنين، اگر شما مومن ہے۔ تو اولاً دا توکل امر ہے کہ اللہ سرا بی، دگر سرا مہ بی، معلوم بی کہ عبادت ہے، معلوم بی کہ عبادت ہے۔ اور پدا دومی شک إن كنتم مؤمنين، دا شرط جتا، ایمان شرط۔ اگر شما مومن ہے، گڑا توکل اللہ سرا بی۔ یعنی اگر اللہ سرا توکل نبی، گڑا ایمان توکا خلل کیت۔ تو اے دلیل آیات کہ ہر چیز سرا انسان توکل اللہ سرا بکن۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اے معاذ، اے دعایا ہچبر یلہ مکن، اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك۔ اللهم أعني، اے اللہ منی مدد بکن، على ذكرك وشكرك وحسن عبادتك۔ ذکر اور شکر اور عبادت شریعت تہا اے اللہ منی مدد بکن۔ یعنی عبادت تہا اللہ چہ مدد بلوٹ، استعانت بلوٹ چہ اللہ، دعا کن، اللہ منا دعائے توفیق بدے۔ نماز، اے اللہ نماز توفیق بدے۔ یعنی مردم عبادتاں ہوں وتیگا وت کت نہ کنت، اللہ توفیق نہ رسی۔ بازیں مردمان نے اللہ عبادت نہ کنو، توفیق نیست۔ تو اے مدد چہ اللہ جل جلالہ مردم بلوٹی۔ اور دیمے آیتا اللہ گوشی، ومن يتوكل على الله فهو حسبه۔ من يتوكل على الله فهو حسبه۔ ہر کس کہ توکل کن اللہ سرا، گڑا اللہ ئی بس۔ تو توکل ایوکو اللہ سرا بی، من يتوكل على الله فهو حسبه۔ ہر کس توکل، وتی اعتماد، وتی بھروسہ یا اللہ سرا کن کہ اللہ منی کارا کن، اللہ منی مدد کن، اللہ منی شفا داں، اللہ توفیق داں۔ اور اے چیزا وتی تعلق، دل، اعتماد، بھروسہ اللہ سرا بیت، گڑا اے نتیجہ، اے شرط ایں، فهو حسبه، اے جزا ایں کہ اللہ گڑا اے بس ایں۔ بزاں اے کار ضرور بیت۔ ہمینچو کار نہ بیت انسان ءِ، اے سبب ہمشیں کہ انسان ءِ توکل کم ایں اللہ سرا۔ مومن مسلمان ءِ توکل ہمینچو اللہ سرا زیادہ بی، دل ءِ تعلق، اللہ جل جلالہ ہما ڈولا اے کارا۔ فهو حسبه، اے اللہ وعدہ ایں۔ اے اللہ وعدہ ایں اور جزا ایں۔ من يتوكل على الله، توکل اللہ سرا بکن، فهو حسبه، گڑا اللہ ئی بس، یعنی آئی کار بیت۔ توکل کو اللہ سرا مکمل کہ اللہ شفا تو دیے، شفا تو دیے۔ اور توکل معنی اے نہیں کہ دوا زیرگا یلہ بکن، دوا سبب اے، دوا سبب اے، سبب بزیرے، بلے سبب سرا توکل مکن، اعتماد اللہ سرا بی۔ پرچی باز بر مردم سبب زیرے، بلے ہنگا شفا نہ رسی۔ تو اے ضروری نہیں کہ اے سبب زرتا اشی شفا برسی، ضروری نہیں۔ تاکہ اللہ مشیت گون نبی، شفا نہ رسی مردم۔ دوا استعمال کا پورے عمرہ، بلے اے نتیجہ در نیت، شفا نہ رسی، پرچی کہ اللہ جل جلالہ نہ لوٹتا اے واسطہ شفا۔ تو معنی اشیں کہ اسباب زیرگ اے یعنی توکل منافی نہیں، توکل منافی نہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم اسباب زرتا اور نبی صلی اللہ علیہ وسلم ہر لحاظا اسباب زرتگا، وتی زندگی تہا جنگا شتا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم آسن لباس گورا کتا، وتی سرا وتی آسن ہم کلاہ سرا کتا، اے گورا کتا، اے اسباب تاکہ ببچی مردم چا زہما و چا اے چیزاں چہ بچی دشمناں۔ و اے اسباب نبی صلی اللہ علیہ وسلم زرتگا۔ تو اسباب زیرگ توکل خلاف نہیں، بلے اسباب سرا اعتماد کنگ مکمل، اے گڑا جائز نہیں، حرام، اے جائز نہیں۔ بری بری مردم اسباباں زیری درست شر کن، گاڑی شر، ٹائر شر، درو برابر ایں۔ روت منزل تو شم پلان جگہ سر، بلے سر نبی۔ ہاں، پرچی اسباب زرتا، بلے اللہ رب العالمین مراد و منشا نبی تک پورا نبی۔ یعنی اسباب سرا توکل کنگ اے جائز نہیں۔ البتہ اسباب زیرگ شریعت دین ہے۔ من يتوكل على الله فهو حسبه۔ بعضیں علماء سیرت ما بچارے، شیخ ابن باز رحمۃ اللہ علیہ سیرت کہ آئی نادراہی بیتا، واللہ اعلم، من بے حالاں ذکر کتے نہ کتے ادا۔ تو آئی ہنچو اللہ سرا علاج یلا کتا، علاج نہ لوٹی، اللہ سرا توکل کتا، دعا کتا، اللہ تعالی شفا دات۔ تو اسباب مردم گوشی کہ دوا ایوکو سبب ہے، دوا ایوکو سبب نہیں، دیگہ اسباب باز ہیں۔ دعا مستر سبب ہے۔ دعا شفا ہے، مستر سبب ہے۔ مردم دعا کا اللہ کرا اور اللہ تعالی شفا دا، بغیر دوایا ہوں شفا دا رب العالمین۔ تو اے توکل بلاہیں عبادتے۔ ہمینچو انسان مومن مسلمان توکل، اعتماد اللہ سرا بی جل جلالہ ہے، اللہ تعالی یہ بس ہیں اور اللہ تعالی یہ مرادہ پورا کن۔ ان اللہ بالغ امرہ، اللہ حکم رسید۔ وقتی اللہ حکم کے کس اللہ تعالی حکم داشت نہ کن۔ دیما، ودليل الرغبة والرهبة والخشوع قوله تعالى: إنهم كانوا يسارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين۔ تو ای آیات اشتک سے عبادت ذکر، رغبہ، رہبہ، الخشوع۔ ای دلیل ای آیات قرآن مجید ہے۔ رغبہ یعنی امید کشگ، امید معنی ہے۔ رغبہ امید معنی ہے کہ اللہ رب العالمین چہ امید دارگ۔ یا چیزے کہ ترا محبوب ہیں، دوست ہیں، ترا مقصود ایں تو آئی ءَ کہ ہستے ہمے تمنا دارے کہ منا برسی۔ چوشا رغبہ۔ جنت ءِ رغبت بہ بی۔ جنت ءِ رغبت بہ بی، یعنی محبت الوصول۔ ہما محبوبیں چیز ءِ رسگ ءِ کہ ہستے محبت دل توکا بیگ، لوٹ بیگ، شوشا رغبہ۔ تو رغبہ یعنی اللہ ءِ رحمت اور ہمے پیم اللہ ءِ جنت ءِ، اللہ رب العالمین ءِ ثواب ءِ، مز ءِ، اجر ءِ۔ رغبہ، رغبہ ایں۔ والرہبہ، رہبہ ہمشیں کہ خوف، رغبہ، خوف۔ تو اے ہوں انچو کہ پیسرا گوست، اے ہمے معنی ایں۔ اے ہوں اللہ رب العالمین ءِ ایوکا چہ اللہ ببیت۔ والخشوع، خشوع گوشاں ذل، عاجزی، مکمل تسلیم بیگ۔ اے ایوکا اللہ واسطہ، اے ایوکا اللہ جل جلالہ واسطہ بی۔ اللہ ءِ عظمت دیما عاجزی کنگ، اللہ ءِ کون، اللہ ءِ ہما حکم و قضا کہ کاینت، آئی ءَ مکمل دل تا تسلیم کنگ، اللہ ءِ شریعت ءَ مکمل تسلیم کنگ، ایشی ءَ گوشاں خشوع۔ و اے سئیں چیز قرآن مجید ءِ اے آیت تہا اللہ تعالی ذکر تو، انہم کانوا یسارعون فی الخیرات۔ سورہ انبیاء تہا اللہ تعالی پیسرا بازیں نبیان قصہ نامہ گپت و پدا اللہ تعالی گوشی کہ انہم یسارعون فی الخیرات۔ انبیاء وصف و صفت کہ آ چونیں انسان بیتگا، اللہ تعالی ادا بیان کنگا۔ یسارعون فی الخیرات۔ خیرات و خیریں کارانی تہا آہاں ہر وقتا دیما بیتگا۔ ہرچ کار خیریں آئی توکا، آئی توکا دیما بیتگا ہر وقتا اور پیش پیش بیتگا۔ ویدعوننا، اور شما چہ دعا اش کتا۔ تو ادا دعا ہم عبادت جدا، ایش پیسر گوست۔ یدعوننا رغبا و رہبا۔ دعا ءِ تہا پدا ہما حالت چی بیتا آنی؟ رغبا و رہبا۔ یعنی امید گوما اور ترس ہم بیتا اندلا۔ امید ہم بیتا اللہ چہ اور ترس ہم چہ اللہ بیتا۔ کانوا لنا خاشعین، اور اللہ جل جلالہ شی چمنا چہ آ خاشع، عاجزی اور ذل و انکساری آہاں کتگ و آہاں دلا بیتگ۔ تو اے انبیاء صفت اللہ تعالی بیان کو۔ تو ہر عبادت مردم کا آئی توکا خوف اور رجا، یعنی رغبت و رہبہ، اے دوئیں لازمی۔ تو دعا کنے رغبہ ہم بی کہ اللہ منی دعایا قبول کا، اللہ منی دعایا قبول کا۔ و رہبا، اور اے ترس ہم ببیت اللہ جل جلالہ ءِ۔ اے نہ کہ وتی عبادت تہا مردم فخر بکن، غرور بکن، گوشی کہ بس من عبادت کو خلاص قبول نہیں۔ نہ، ترس ہم ببی کہ اللہ تعالی رد بکن، اللہ تعالی رد بکن، اللہ تعالی قبول نہ کن۔ اے ترس ہم ببی۔ یا رہبا یعنی اللہ ءِ عذاب ترس۔ مومن مسلمان دل تہا ببیت، ایمن ہچ وقت مبی چہ اللہ ءِ عذاب۔ یعنی اے ڈولا چہ مکن کہ بس نی من اللہ عذاب نہ دار، چی کنا بکنا۔ نہ، بلکہ آ دل تہا رہبہ ببی، اللہ ءِ خوف، ترس ہر وقت ببی۔ تو اے ہم اے عظیم عبادت۔ تو ادا اللہ تعالی ءَ نبیانی صفت بیان کو کہ آہانی صفت ہمشی۔ تو معنی اشیں کہ آہانی صفت اے عظیم عبادت تہا انچو بیتا، ما بایدیں ہمے ڈولا مسلمان اور مومن آ دل تہا ہمے ڈول بی۔ تو چونکہ وقت تقریباً خلاص ہے، چمدا اتفاق کریں انشاءاللہ۔ اللہ تعالی عمل توفیق بدیں۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔